افسوس گپے، مرچی چار درآمدہ بلوچستان درستیں ہست نیست دست گپتگاں۔ ایشی نوشاں مملکت داری، ایشی اوشاں اشغالگری۔ گجر پنجابی سک زبراں، چہ آبدرگما لاپ دیاں کایاں، نابودیں بلوچ ملک آباد کننت دیاں۔ کسی کہ مئے کوڈو کرو اتکگاں، ملک ویران کتا، انگہ مر توقع واسطے، ہما کس کواں پرما بلڈنگ باندا ملک آباد کناں۔ کجام کتابا لکھتا، کسی کہ تی ہویت ماتی زبان گار کنگ رندا ہے، پر تو شریں آیندے جوڑ کنت۔ بلوچستان گم بلوچ ء ورگی ایں۔ ہچبر آخوند یا سیستان چرکی بامبڑ بلوچستان گم وار بیت نہ کناں۔ اشغالگر شر زاناں، وہدے کہ ایران ء جنگ داخلی بگری، پروشت پروش بی۔ بلوچستان وتی صاحبان دستا کپی۔ پمیشکا گجر مرچی بلوچستان توکا غیر انسانی و غارتگری پیش روگ ء۔ دگر ملک آبادی اصلا اشغالگران وظیفہ نہ۔ کسی کہ ڈگاری آباد کت مکن، یقین کنے آ ڈگارا داشت ہم نکن۔ دیر یا زیت بلوچستان وتی اصلی واہندان دستا کپی۔ انچو کہ بحرین، بحرین چہ ایران جدا بی، وتی اصلی واہندان دستا کا۔ مرچی بحرین ملت پہ شوق شان زندگی کنگے۔ اگہ دگر اپ مردمان ملک آباد تے، گڑا بزاں دنیا معلوم ووٹ بیتگا پہ وتی سرزمینان آزادی خاطرا قربانی داتا۔